السلام عليكم ورحمة الله. الزول في اللون كيف تيلي مع أي جزائريين؟ كيفاش راكم خوتنا الجزائريين؟ Bonjour à tous, frères et sœurs des aides youtubers. Je dis youtubers parce que bon, nous sommes sur l'espace YouTube, donc c'est l'espace qui nous offre l'opportunité d'être frères et sœurs أيا. المهم ان شاء الله راكم قاع بخير وفي امان الله، وراكم قاع عايشين لا بال في ستيلي ما كيف بخير دي الامان، وكوني غارو سميت سعيم الغاز يقرا استقبيليث اني استقبيليث ستمازيغت مي ثقبيليث نيك مرا سريعا انتي وشنا ديال القطيب العوشن. Yani, le renard, quand il n'a plus rien à faire, il s'amuse à grignoter et à se nourrir des petites mouches. Je ne sais pas, ما على باليش إلا نجم نترجم لكم المثل هذا بالعربية، يعني المهم أنا راني نشوف اليامات هذو في الشبكة هذه العنكبوتية، يعني الأمازيغية هذه ولات يعني موضوع الساعة. واحد كي يصنت يعني اللي فيديو اللي راهم لي فخيغ لي سوغ يهضر على الامازيغيه. انا صراحه يعني نتعجب، والله نتعجب باسكو déjà la majorité des gens qui essayent de mettre des vidéos en ligne sur la mazirité ne se sentent pas eux-mêmes amazir، يعني se revendiquent pas amazir. يقول لك انا je suis pas amazir, je suis pas kabyle, mais yallah on va parler de la mazirité. سي ديجا جو سوي ايطوني، والله انا نتعجب والله. يعني انت نورمالمون قبل ما تجي تهضرني على حاجه او موا تكون عندك اون سونسيبيليتي ديريكت مع هذاك الموضوع، باش تهضر بصراحه، يعني باش تهضر بقلب، باش تهضر بواقع. ماشي تجي تهضر لي على الامازيغيان انت تقول لي ما رانيش امازيغي، ما رانيش قبايلي. هذا الامازيغيه هذه سي فغي شادلي وربعتو توت لاسمالا داروها في ركن الفولكلور. داروها حنا. شوفوا الامازيغيه هذه ماشي شطح ورضيح. حنا il faut maintenant ouvrir l'œil. Il faut ouvrir l'œil et écouter. الامازيغيه هذه ce n'est pas une question تاع لا دانس ولا تاع الفولكلور ولا. سي اون ايدونتيتي يا الخاوه. هذه ليدونتيتي نتاع بزاف الناس في الجزائر وفي المغرب اونتيي. ما تحسبوش الموضوع نتاع الامازيغيه هذا موضوع برك هكذا. عرق انت سي وشني القتيب العوشن. Il est temps de comprendre ce que ça veut dire la mazirité. دوك انت نعطيلك مثال بسيط برك، نعطيلك مثال بسيط باش تفهم سكو سي لا مازيغيتي. دوك انت نديك البلاد، تصور انت جزائري، نهزك ونحطك في لو جابون. انت ما على بالكش راك في لو جابون. تنوض صباح تفتح عينيك تلقى روحك في مجتمع يهدر لغة ماشي اللغة نتاعك. تلقى روحك في مجتمع عنده ثقافة ماشي ثقافة نتاعك. تلقى روحك مع ناس ما تفهم لهمش. Est-ce que ce n'est pas un suicide? Est-ce que ce n'est pas une folie? Est-ce que ce n'est pas une perdition pour l'être humain? Les Amazirs، أنا نهضر لكم على تجربتي الشخصية كوني أنا أمازيغي، فهم؟ راك فاهم؟ أنا قبايلي، فهمت؟ دونك أمازيغ بربر سي فو فولي. حنا في لا سوسيتي نتاعنا في الجيري عندنا الآباء نتاعنا كي يخرجوا للشارع. جو بارل با دو، مانيش نهضر على المدن القبايلية ولا الأمازيغية وين اللغة راهي مهدورة، راهي نهضروها نورمال. بصح ان كابيل كي سو رون à Alger ou la Mozambique qui se rend
مستغانم. ايوا خلاص راه في لو جابون. انت غدوة كي تروح للبلدية ولا تروح للولاية ولا تروح مصلحة من مصالح من المصالح الإدارية في الجزائر، ما راكش ضايع، راك يهضروا لك اللغة نتاعك، راه يهضروا لك بالعربية، راك تفهم، راك نورمال تجيب الحق نتاعك. تروح لا جوستيس كيف كيف، تشوف لا تيليفزيون كيف كيف، تروح ليكول كيف كيف. Non, le kabyle non, l'amazigh non. Il n'a pas ce droit-là, le droit fondamental de comprendre واش الناس راح تقول له. لو دروا هذا يعني انا quand je prends la maman تاعي qui n'a pas fait l'école arabe, elle n'a pas eu la chance d'aller à l'école, elle n'a jamais compris de quoi il s'agit. Elle regarde la télé, elle ne comprend pas. إلا رحت البلدية ما تنجمش تهدر، إلا هدرت مع بوليسي ما تنجمش تهدر، إلا رحت لا جوستيس ما تنجمش تهدر. Donc l'élément amazigh dans sa variété a été privé de son droit le plus fondamental, vivre. Et je vais pas وما رانيش هنايا نهضر لكم سياسة ولا، هذا واقع، هذا واقع. الحقوق المبدئية لبني آدم، لي جيسبر كو القبايلي والأمازيغي بني آدم، المزابي كيف كيف، الشاوي كيف كيف، ضاعت ضاعت. Et ce n'est pas pour pleurer, parce que l'Amazigh, le Kabyle, le Chaoui, le Mozabite, que je salue au passage, a dépassé cette philosophie. احنا خلاص, on n'est pas là pour pleurnicher. On a compris. L'idéologie hadi qui a consisté à priver l'Algérien de son droit le plus fondamental, elle est digérée, khlas. C'est une idéologie qu'on a compris, qu'on a digérée. On va pas, la victimisation ne fait pas partie des principes. Donc ce n'est pas simplement une question de ah bon, la mazir, oui, on vous combat. Non, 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 non. C'est plus profond que cela. C'est plus sincère que cela. Là, qui رحت للمسيد la première année quand j'avais 5 ans et demi 6 ans. بالمسطرة الأصابع. أنا ما كنتش نفهم العربية الخاوة قبايلي، je suis amazigh. J'ai grandi, j'ai ouvert l'œil في الثقافة الأمازيغية، ماشي العربية هذه moi je la connais pas. Et c'est avec le bâton qu'on nous a appris l'arabe. Et pourquoi le petit garçon de Bablouad ou là, le petit garçon, la petite fille de Moustaghanem qui تروح للمسيد à 5 ans et demi ولا à 6 ans وعلاش ما يعلمولهاش الأمازيغية؟ وعلاش؟ الأمازيغية هذه تحت من لا لون ولا نتاع محمد علاوة برك في لو ان تي في باش تشطحوا مع la ministre de la culture هذيك. Non, il faut dépasser cela, il faut regarder maintenant, il est temps de regarder les choses correctement. والأمازيغ رجال سي محمد، ماشي زعما سي با ان رابيل، هذه vous le savez. Au goût de la liberté, le sang amazigh a coulé en Algérie, il a coulé en abondance. Donc le droit fondamental de l'élément amazigh en Algérie, il dit tout tard, il dit peut-être ce n'est pas le moment, peut-être ça n'a jamais été le moment, parce que la politique, le système l'a voulu ainsi. مي يجي يوم ويجي، وانا نقولها لخوتي الجزائريين مهما كانت لغتهم ومهما كان يعني تصورهم، وراكم على بالكم بها de toute façon. L'élément amazigh en Algérie, ce n'est pas l'élément qui va vous diviser, mais bien au contraire, l'élément amazigh, il est ancré, l'amour de la patrie, il est ancré dans notre dans nos gènes et dans nos patrimoines héréditaires. يا الخاوة احنا نحبوا البلاد هذيك، الجزائر هذه نحبوها de père en fils et de mère en fille et jusqu'à la fin des mondes. وحنا on va pas ماشي القبايلي ولا الشاوي ولا الموزابيت qui va vous diviser l'Algérie، هذه غير ما تعلقوش عليها كاع. هذو اللي موش هذو elles doivent changer d'âne كيما قال الاخر. الذباب هذا خصو يغير الحمار، حاجه سامعين. احنا دروك خلاص لا ديسكوسيون على la mazérité هذه il faut la clôturer, il faut mettre un point final. Vous n'avez rien à offrir,
ce n'est pas de votre faute. Viendra le jour où le droit reviendra aux ayants droit. Ce ne sont pas des menaces, mais c'est la réalité. Euh, L'élément amazir a assez suscité les discussions. C'est bon, barakat هكذا. Et là, si vous ne trouvez pas un sujet de discussion, on va vous en trouver. Mais بصح ce n'est pas أو يكون ترعى ترمى القبيلة ترمى مزيغ. Ça suffit comme ça. Qu'est-ce que je pouvais vous dire de plus? والله العظيم خلاص. كل خطرة الأمازيغ خليونا ترونكيل من الأمازيغ هادو. خليونا ترونكيل. On a compris فهمنا. انا لا بروميير فوا كجي مي مي بيا عالجي كان عمري في 17 سنه جبت الباك رحت باش نقرا في الجزائر لا برومي والله العظيم وهذا ماشي زعما باش والله العظيم لا بروميير فوا كجي مي مي بيا عالجي درت رجليا في البوس طلعت ملا بوست ملا غروند بوست البوزريعه نهضر مع صاحبي بالقبايليه انوسونس راني في بلادي واش نهضر لو شينوا ان جروب دو جون nous a traité de sale كابيل قبايل فايحين انا اي كرهنا العربيه هذه كرهناها تراك تسمع فيها راك كرهناها بصح الحمد لله مع الوقت انا شونجي دو فيلوزوفي انا كومبري بلي المشكل ما جاش في العربيه المشكل ما جاش في خاوتنا مهما كان يعني نطقهم ولا ثقافتهم المشكل جا من السياسه سياسه عزله سياسه يعني سياسه يعني ما خلات حتى واحد في البلاد هذيك ما خلات لا الموزابي لا القبايلي لا الورقلي لا العنابي اللي جابوها مبزعة واللي جابوها يعني الوي غير اللي راكم عارفين سو ني با بور سومي لا زعما لا ديسكورد ولا لا ديفيزيون نو حاشا لو بوبل الجيريان ان شاء الله il restera uni à la fin des temps هذا ما عندي ما نقول لكم vive l'Algérie تحيا البلاد نتاعنا unie dans sa multitude et إن شاء الله راه جاي الوقت راه جاي الوقت يتسدود الوقت افوس كفوس امو قبايلي امو شاوي امو مزافي اما عراب بو امبورت يسدود الوقت ازد نرفض قرويسي ثمورثني البلاد هذيك ترفض راسها il le faut ce n'est pas caricatural c'est la vérité وحنا on va pas كيما قال خونا قمطارة راني نسلم عليه قمطيرة on va pas ressortir les micro-ondes il y aura quelque chose de neuf دم جديد ونفس جديد للبلاد إن شاء الله السلام عليكم ورحمة الله